عزوز سلام تنبتحكم زخوركم تعزبتي كما تمسيون نلوم عربة شعات حملة سدالوا هاجراون أهجراون زينات حزلكم قريبا زلخو إرمياس جبريل عليه فلما أرستاتو شيخ سالم إبراهيم المختار مفتي إرترا خوينهم تمريتهم أب زوباغاش وركا شفنك قرب توري ستماي أب جزرة 81 ميتات بزحو لومي بستجبر مرمرات 17 زيجاتات بكورونا فيروس ملكافهم كراجز إن كله 18 تدمات فانيوم أب بنغلاديش أب فابريكا بزجات ما حدا جبارع بوحدو 50 كل تنسبات ميتهم منجست تايلاند لبدا كورونا فيروس نمكتا أب كتما بانكوكن كوابيان ساعات أتو أوجو أب غامبيا هبوبلاز تحوسو زناب 7 نواتون كسارات توريدو أب زرزراتو أكايدي سراح مفتي إرتران وانا صحافي لعلواي بايتو إفتاءن إسلاماوي قداية إرترا كوينهم كجلجلوز سنحو شيخ سالم إبراهيم المختار مفتي إرترا كوينهم تمريتهم أب اسمره الدراش المهدا أب استخايدة حفشاو أخيبان من رجع مفتي إرترا لعلواي بايتو إفتاءن إسلاماوي قداية إرترا قبايتات إسلام أوغاف نوس زوباتات أبلات بيت صحفة إفتاء أب كلن زوباتات كمون مشايخن عبيت عدن زركبهم 8 كلتن وكلتي تساتفهم نيرم أبتا قطامي حاصر تاريخي وطن منفسو أقلوتن حسيات نتساتف تقريبو مفتي إرترا زنبرو الشيخ الأمين عثمان الأمين بعصرة شعات جنبوت كلتشن 10 شعات أما بل 9 سلسن عمت أدميهم كم زعرفوا زكريو أب زوباغاش باركا منشي تروي ستماين موحاس بستخايدة عرتات حموشة 260 إلاتات كم تقعتا كموتيتو دماشة فنك قرب تروي ستماي أب قطرات 81 ميتات كم دبصح تحبيرو وكيل رنا قداوت ولدن زدلو تبصاب سمير جمال كقربوي أب زوباغاش باركا شفنك قرب تروي ستماي أب قطرات 81 ميتاويت كم زبصحه جنفر هابت مايت زوبا قليصو حلفت جنفر من السيزر أبروخ تخلى نيرينا أبزهبو حبريتا منشي توري ستماي نموحاس بستخيد تعري 560 إلاتات تقعيتن بنايد بومبا جنريتر إلكتريكن صحايا وصعاتن استدقف أقلقلوت يهيبا خمز اللواء بمتقاس كم وطيتو 610 شوعاتن عدتات منشي الستماي كم ستوحسلن أبريو حجب حفشة الزوبا خرّا غلو تيشفنا دينا كنبلو ويتي قربات انتدا غوينو أبز حجوان كبابي 81 ميتاويت بتصيح له التي زقاتن بالشتات قديف كاملتي إزغا أب كبابي 600 10 شوعتن عتاتسي نايماي قربات الله منشي صوري ستماي كابستخوعتلن عدتات اتن 493 قصالنت زلو وحس قرب يرخبا مهلاون تقيسو دما 700 كاب تقلالا بزح نايتن منشي ماي استوحسلن عدتات بجنريتر الكتريكن صحاو صعاتن اتن 11 دما بنايد بومبا كم زتقما حبيرو زتبصح شفنه كابن نابن نزوبا استفلاليو زبله من السيزر أوروخ نؤس زوباتات سلعة ملكي مغولن غونين كابتن تحوت زرقح زلون مخانن بمغلاص نزن ممحياشن نتزوهب أقلقلوت وحسن مقبارن اتتصعري قصال خمزخون أفليتو 493 عتات بجبط ماي صوري ماي يرغبالو ازغا قمنتايو بسولار بجنريتر بإلكتريك استحجزا مالتي بجنريترن بسولارن بإلكتريكن زتقا 69 ميتاويت بتصحيله هاند بام دا حويس كالو جين تبع هاند بام استقام 81 ميتاويت زينا حجي نتشفنا ولا زلنا اب شفنا كتري اغلخا كابزو قبل زبانا من زبا يفلالي حجي تزبزح نزباتات تي زحان زغنا شفنا له نزبا سرعان ملكن قديف كاماتي زين استحت شفنا لون ولا مغولون غنينن كابانين مالات مغولو ابز حجيوان بزح سرحت زلو تي برسنتج كبكبل حلف جنفر ماي زواغاش باركا من السيزر أبروخ تخلى أب موداتا قرب صوري ستماي عدتات أب مودات أبركتو كفلي هابت ماي مختل معات محدار زوبا أهدوتات حيلتات مكلخالن كوربوريشن زراتن طريتن لعلم منبارو بمحبار قصالنتي بروجكتات موحاس عدتات أب محدران أطاقمان عطوات كخونا كمون استبالاشو أب مصقان قلطف سقوم تخوسدا أتحساسيبو عدتات نبرتهم كنت فليتان بقبو تقامالون أبز بلاشو لغزيون
توسخ عمود كيم تأخله بقولتف تسجلوا له مجدي كناديا عادات زخفلت الله مغنياته السيستم حنسب نشي نبرتها بلاش بنت ده بصراحة أنت زي وعيله درجة كان بحدشنا مسرح زغيد عنوتي زغتل باسكاتاتي نقع تبوتاتي فناقل كل نجاراتي زباقن مالتي سلازي قلت فتصجنا كيادولو انت زي تبقيسن توسخ يتصجنا تسلازي حتى قب تصجنا أبجزيو كيادولو حبريتا كاب مينستر تعنا لومي تشعات حملة أب موشبي ماكلات زوباتات ماكل عن سبان بسجبره ناي لابراتوري مرمراتات 10 شعات زيجاتات بكورونا فيروس ملكفهم ترجاجيت له كابزيوم 10 ربعته أبس مرازوا ماكل 3 دمه أب إلى برعد زوا عن سبات وشبهم تنحيهم إذا خمديلون كله أب هوسبيتالات تعقبهم كن كبر لهم تنحو 10 حموشة أب زوا ماكل 3 خا أب زوبا سميناوي كبحري بتغلى لا 10 شمونت زيجاتات حاويهم كفانون كلو ود 8 عمد زيجا كاب زوبا ماكل بموت تفليلو بزي مسرت تقلال قطري بكورونا فيروس تلفظ زيجاتات كساب لومي شدشت شحن كرت 259 بتصحلو حموش شحن شمون 226 كاب زيوم حوي مستفانو 29 بمستفليو 404 دمه جنا اب هوسبيتالات تعقبهم زركاويم منستر تعنا 9 حمله كل 2021 أب زوبا دبوا قاي بحري مدبات حرشة ولمعات زتابع فري يركبوهم زلو من محدار زوبا دبوا قاي بحري بشوعة شمونتن حملة أب عسب أب زكايدو جمجام وأخبات قليتو بمسارة زقربت أبصاب أب زحلف شدي الشوارع بجمجام 395 ملم زعاقن وزناب كم زواقع نحرسو دمه ناوت تحرشان زرن كم تعدله كم وصيتو صفحات زلمعة مريت بموسخو أتو تحملتن فرتاتن مسكرميو زنبر واتي كنا ترن كلو بعسران كل تنميتاويت كم زعبيك في التخيلو بزي كازي أب أفهمبون وزوا مأكل دنكاليا زسرح زلو عب خطري مسرح هنزاتو 900 كم زبصح زتقاسات تطبطب حزبي أب مسرح كترتاتن متقان صرغياتاتن زغبرو زلو تساتفو لعل مخانا نصيرو أبتا غيبة نغطعتات مكلخال كوفيد 19 صلون مدبات هنصتاوي لمعاتن غسغاسون محبراو اغلوتات بحفشه اغلوت عنان تبصحنتون دما بفلاي نطفتات مكفاف عسان متبع زتخايده صعرن وصيتون كمون سدرا سواتن صقماتن وغناتن نمحجاز بمنغستن ولقسباتن زتغبره دغفات زملكت صبصابات قريبون زتتخايدلون كاب 23 كتاب 27 ورح سنة 2021 استخايده هاجراو وفري بمرفز توهبه كتابة بوليو بدرجة زوبات 98.8 ميتاويت معدل فيتامين اي دما 97 ميتاويت شفنا 5 نبرون تقليتو اما حضر زوبا يغريتا اما حضر زوبا امباسادر محمد سعيد مانتا يبدو سموغل لبدا كوفيد 19 مكلخال نزوصه قطعتاتن كليماوي كونتات اب قمت ممتاو زتعمل سرحات بغليل كم زير بمحبار اب زقصل ورحات مقتا غوداتي لمدتات كوم زمرحو كبابي صريت مصغان ابيات تمرتن كالوت لمعاتو مدباتن باتكرو كسرحلو مخانو انا صيرو أب زوبا سميناوي قاي بحري مودار استماله ناوت زعاطقه ماكلات منسيات أب نوسان زوباتات عطو طمته غبرلو چنفر هاجراو محبر منسياتن تمهارون إرترا بشمون تحمله أب زكايدو أخيبات صاويت قريبو أب زقربه صبصبات منسيات زناغوعلن زمهارلن زتماله ماكلات أب نوسان زوباتات زي مهلاو بدو غينو خمزلو طايسوم از غداي زي فتح نغركب موهاد اكلات منغستن غمبارن كمون اجام بدرجه نوسان زوباتات زقوما كوميتاتات شماغله اعروف منسيات مسرتاو كم زخونات تحبيرو أبتي أب بات استخايدة أخيبة أب ودباو بوليتيكاو تعناو محبراوي ባህላዊ ትምርታውን ስፖርታውን መደባት ናይ ዝተሳለጡ ንጥፈታት ገምጋም ተኻይዱ ተሳተፍቲ ኣብ መወዳእታ ንትግባራት ዝብገሱ መደባት ማሕበር በቀረባን በብእዋኑን ምክትታል ክግበረሎም ከምኡውን መንስያት በቁጠባ ነብሶም ክኽእሉ ምእንቲ ናይ ስልጠናታት ሽቕለን ልቓሕ ዕድላትን ክፍጠር ዝብሉ ዝርከቦም ርእቶታትን ለዋታትን ኣቕሪቦም صحف هدف زوبا سميناو قاي بحري اتو رزن ادوناين ابو منبر هامته اتو صالح احمد دينن اب زسمعو قال ناغداسنت غمغام اب صفت تغباره زوصو مدبات متقاس كل مداوي تساتافنه دق انسيو منسيات زعززو سلطناتات كدف الله مزاخيرهم حمامته چنفر زوبا سميناو قاي بحري استات 42 شح ابالات صبي بودابه كمون استات 291 شح ابالات سفيح ودابه كم زلو سنداتو ينصرو نبرتي من محدار كباب درفوت وريدات اللوم زلا مدبر تعنا نتبو اقلوت من مسجان حترتاتها نمقلال عقموم زفقدو ابركتو كبر دلوات مخانم قليتهم
እቶም ተገልገልቲ ነሪና ብዝሃቦ ሓበሬታ እታ ትካል ብእትህቦ ኣገልግሎት ነቕሓቶም በሪኹን ጥዕኖም ተዋሒሱን ከም ዘሎ ምጥቃስ ብፍላይ ኣብ ምግታእ ተመሓላለፍቲ ሕማማትን ኣብ እዋን ጥንስን ሕርስን ዘጋጥም ዝነበረ ሞት ርኡይ ገስጋስ ተመዝጊቡ ከም ዘሎ ሓቢሮም ተሓጋጋዚ ነርስ መንእሰይ ሚልክያስ ነጋሽ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብታ መደበር ኣገልግሎት ቅድምን ድሕርን ሕርሲ ከምውን ፍወሳ ሕማማትን ክታበትን ከም ዝካየድ ብምጥቃስ ንዝሓሸ ኣገልግሎት ሕፅረት ናውቲ ከምውን መመንጨዊ ፀሓይ ውፅዓትን ኣምቡላንስን ፍታሕ ክናደየሎም ተላብዩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከል ሓላፊት ምቁፅፃር ሕማም ቲቪን ደዌን ሲስተር ናፅነት ገብረ ዮሃንስ ነበርቲ ምምሕዳር ከባቢ ድርፎ ኣብ ምክልኻል ተመሓላለፍቲ ሕማማት ብሓፈሻ ሕማም ቲቪ ድማ ብፍላይ ኣጥሪይዎ ዘሎ ንቕሓትን ኣፍልጦን ብዝለዓለ ክቕፅሎ ኣዘኻኺራ ምስ ነበርቲ ኣብ ዘካየደቶ ርክብ ሲስተር ናፅነት ሕማም ቲቪ 80 ሚታዊት ንሳምቡ 20 ሚታዊት ድማ ንሙሉእ ሰብነት ከም ዘጥቅዕ ሕማም ንዝተኣዘዘሉ መድሃኒት ብግቡእ ምስ ዝወስድ ድማ ክሓዊ ከም ዝኽእል ብምጥቃስ ሕብረተሰብ ኣብ ከባቢኡ ንዝርከቡ ጥርጡራት ሕማም ቲቪ ናብ ትካል ጥዕና ከይዶም ክምርመሩን ከተባብዖምን ክሕግዞምን መኺራ ኣብ ከተማ ሓጋዝ ብዝተፈላለዩ ሞያታት ዝሰልጠኑ 109 መንእስያት ብ6 ሓምለ ተመሪቖም ሰልጠንቲ 24 ብምርባሕ ደርሁ 18 ብስነ ጽባቐ ጸጉሪ ርእሲ 19 ብኮምፒተር ቴክኖሎጂ 30 ብቐዳማይ ረድኤት 18 ድማ ብኻልእ ሞያታት እዮም ናይ 3 ኣዋርሕ ትምህርቲ ቀሲሞም ኣካይዲ ስራሕ ምምሕዳር ንኡስ ዞባ ሓጋዝ ኣቶ ተክለ ሃይማኖት ሙሳኤል ኣብ ዘስምዖ ቃል ብቑዕ ፍልጠትን ሞያን ዝዓጠቐ መንእሰይ ሃዋርያ ለውጢ ምዃኑ ጠቒሱ ሰልጠንቲ ንዝቐሰምዎ ሞያታት ብግብሪ ክሰርሕሉ ናይ ኩሉ ምድጋፍ ከም ዘድሊ ገሊጹ ሓላፊ ሃመተ ጨንፈር ዞባ ዓንሰባ መንእሰይ ኣቶ ኣዛዚ በረኸታ ብወገኑ ኣብ ኩለን ንኡሳን ዞባታት መምፀጋታት ናይቲ ከባቢ ዝሳነ ሞያዊ ስልጠናታት ንምሃብ ይስርሓሉ ከም ዘሎ ብምሕባር ጽጉማት መንእሰያት ደቂ ኣንስትዮ ተረባሕቲ ክኾና ምእንቲ ተራን ኣበርክቶን ነፍሲ ወከፍ ዜጋ ክዓዝዝ ተላብዩ ዝኸበርኩም ተዓዘብቲ ዝስዕብ ኣህጉራዊ ዜና እዩ ኣብ ባንግላዴሽ ትማሊ 8 ሓምለ ኣብ ፋብሪካ መመስራሕ መግቢ ብዘጋጠመ ሓደጋ ባርዕ ብውሕዱ 52 ሰባት ከም ዝሞቱ ንሰመዚ ናይቲ ሃገር ምጥቃስ ማዕከናት ዜና ቃልሕን ብሰንኪ እቲ ሓደጋ ልዕሊ 30 ካልኦት ከም ዝቆሰሉ ዝገለጹ እቶም ሰመዚ ብርክት ዝበሉ ካልኦት ዳሃዮም ጠፊ ብምህላው ቁፅሪ ሙታት ክዛይድ ከም ዝኽእል ኣሚቶም ጠንቂ ናይቲ ባርዕ ንምፍላጥ መርመራ ይካየድ ከም ዘሎ ተሓቢሩ ኣብ ባንግላዴሽ ኣብ ወርሒ ለካቲት 2019 ብዘጋጠመ ተመሳሳሊ ሓደጋ 70 ሰባት ከም ዝሞቱ ጸብጻባት ይዝክሩ መንግስቲ ታይላንድ ለበዳ ኮሮና ቫይረስ ንምግታእ ኣብ ርእሰ ከተማ ባንኮክን ከባቢኣን ሰዓታት እትእቱ ኣዊጁ ብመሰረቲ ካብ ዝመጽእ መጀመርያ ሰሙን ተግባራዊ ዝኸውን ውሳኔ ካብ ሰዓት 9 ምሸት ክሳብ ሰዓት 4 ወጋሕታ ምንቅስቓስ ህዝቢ ተኣጊዱሎ ብዘይካዚ ድኳናትን ኣብያተ ምግብን ዝርከበ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ካብ ሰዓት 9 ናይ ምሸት ክዕፀዋ ተወሲኑሎ እዚ ሓዲስ ጉምቲ ክሳብ መዓስ ከም ዝቕፅል ዛጊታ ኣይተነፀረን ዘሎ ሓድሽ ጀር ኮሮና ቫይረስ ዘስግአን ሓያሉ ሃገራት ተመሳሳሊ ናይ ምዕፃው ስጉምቲ ክወስዳ ይረኣያ ምህላወን ጸብጻባት ጠቕሱ ብደረጃ ዓለም ብኮሮና ቫይረስ ናይ ዝተለኽፉ ሰባት ቁፅሪ ልዕሊ 186 ሚልዮን ናይ ዝሞቱ ኸ ልዕሊ 4 ሚልዮን በፂሕሎ ትማሊ 8 ሓምለ ኣብ ጋምብያ ብዝተኸስተ ህቦብላ ዝተሓወሶ ብርቱዕ ዝናብ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ወሪዱ ብሰንኪቲ ተፈጥሮኣዊ ሓደጋ ብውሕዱ 10 ሰባት ክሞቱን ከለዉ ኣብ ትሕቲ ቅርፂ ብሓፈሻ መንበሪ ኣባይቲ ድማ ብፍላይ ከቢድ ዕንወት ከም ዝወረደ መንግስታዊ ምንጭታት ጋምብያ ሓቢሮም ብዘይካዚ ብሰንኪቲ ሓደጋ ሓያሎ ዓንድታት ብዘይ ሓይሊ ኤሌክትሪክ ከም ዝተረፉ ሰመዚ ናይቲ ሃገር ኣፍሊጦም ፕሬዚደንት ጋምብያ ኣዳማ ባሮው ግዳያት ንምርዳእ ህፁፅ ስጉምቲ ክውሰድ ኣዚዙሎ ትማሊ 8 ሓምለ ኣብ ክፍለ ሃገር ካሊፎርኒያ ሕብራት መንግስታት ኣሜሪካ 5.9 ሬክተር ዝተዓቀነ ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ተኸሲቱ ብሰንኪቲ ኣብ ሰሜናዊ ክፋል ናይቲ ሃገር ዘጋጠመ ሓደጋ ኣብ ህይወት ሰብ ዝወረደ ጉድኣት እኳ እንተዘየለ ንዋታው ዕንወት ከም ዝሰዓበ ግና ተገሊጹ ድሕሪ እቲ ቀዳማይ ሓደጋ ዝሰዓበ ድሕረ ምንቅጥቃጣት ነቲ ዕንወት ከም ዘዛየዶ ሰመዚ ክፍለ ሃገር ኣፍሊጦም ክኢላታት ስነ ምድሪ ኣሜሪካ ኣብቲ ከባቢ ተወሳኺ ሓደጋ ምንቅጥቃጥ ክኽሰት ከም ዝኽእል ብምእማት ነበርቲ ልዑል ጥንቃቐ ክገብሩ ኣዘኻኺሮም ኣለዉ ኣብ ሾደን ኣብ ንቑታ ትነጥፍ ነፋሪት ትማሊ 8 ሓምለ ወዲቓ ብምሕምሻሻ ብምሉኦም 9 ተሳፈርታ ሞይቶም እታ ነፋሪት ኣብ ደቡባዊ ሸነኽ ሾደን ንቡር ንጥፈታታ እናካየደትን ከላ ዛጊድ ጠንቁ ብዘይተፈልጠ ምኽንያት ከም ዝወደቐ ሰመዚ ናይቲ ሃገር ኣፍሊጦም
መንግስቲ ሽወደን ጠንቂ ናይቲ ሓደጋ ንምፍላጥ ቅልጡፍ መርመራ ክካይድ ኣዚዙ ኣሎ ምምሕዳር ፕሬዚደንት ባይደን ንላዕሊ 10 ተወሰኽቲ ኩባንያታት ቻይና ኣብ ጸሊም መዝገብ ከም ዘስፈረን ኣፍሊጡ እዘን ኣብ ዝርዝር ናይዚ ካብ ሎሚ 9 ሐምለ ግብራዊ ከም ዝኾነ ዝተሓበረ እገዳታት ሰፊረን ዘለዋ ቻይናውያን ኩባንያታት መንግስቲ ቻይና ፈጺሞ ምስ ዝበሎ ግህሰት ሰብኣዊ መሰላት ቀጥታዊ ምትእስሳር ከም ዘለወን እዩ መንግስቲ ኣሜሪካ ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ እተን ሳገዳ ኩባንያታት ምስ ኣሜሪካውያን ትካላትን ውልቀ ሰባትን ንግዳዊ ልውውጥ ከካይዳ ይኹን ፍርያት ኣሜሪካ ዝኾነ ቴክኖሎጂ ንኽዕድጋ ፍሉይ ፍቓድ ቤት ጽሕፈት ንግዲ ኣሜሪካ ከም ዘድልየን እዩ ተነጺሩ ዘሎ ምምሕዳር ፕሬዚደንት ባይደን ቅድሚኡ ብዝነበረ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ልዕሊ 59 ኩባንያታት ቻይና ጸኒዑ ዝነበረ እገዳታት ክቕጽል ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ምውሳኑ ይዝከር በዚ ድማ ኣብ መንጎ ኣሜሪካን ቻይናን ተፈጢሩ ዘሎ ንግዳዊ ምትፍናን ንምፍታሕ ዝተበጋገሰ ዲፕሎማሲያዊ ጻዕሪ ብኣሉታ ከይጽሎ ተሰጊሎ ክልቲአን ሃገራት ኣብ ሕድሕደን ናይ ቢልዮናት ዶላር ቀረጽ እታውን እገዳታትን ከም ዝወሰና ይፍለጥ ኣብ ናይጄርያን ሰላማውያን ሰባት ዕላማ ዝገበረ መጥቃዕታት ጭውያን ዝምታን ዝፈጠሮ ጸጥታዊ ስጋት ብኣሰካፊ ደረጃ ከም ዝደየበ ተሓቢሩ እዚ ዝተገልጸ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ዛጊት መንነቶም ዘይተነጸረ ዕጡቓት ኣብ ሰሜናዊ ምብራቕ ናይጄርያ ብዝፈጸሞ መጥቃዕቲ ብውሕዱ 18 በርጌስ ከም እተቐትሉን ሓያሎ ካልኦት ከም ዝቆሰሉን ኣብ ዝጋወሓሉ ዘሎ እዋን እዩ እቲ ኣብ ክፍለ ሃገር ኣዳማዋ ኣብ እትርከብ ዓዲ ዝተፈጸመ መጥቃዕቲ ብሞተር ብሽክለታ ብዝጓዓዙ ዕጡቓት ከም እተኻየደ ዝጠቐሱ ናይ ዓይኒ መሳኽር ሓያሎ መንበሪ ኣባይትን ክልተ ሃይማኖታዊ ማእከላትን ብሓዊ ከም እተቓጸሉን ገሊጾም እቲ መጥቃዕቲ ደይመደ ኢልካ ሰላማውያን ሰባት ንምሕሳይ ዝተፈጸመ ምዃኑ እዮም ሰመዝ እቲ ከባቢ ዝሕብሩ ኣብ ሰሜናዊ ናይጄርያ ዕጡቓት ጉጅለታት ዘካይዶ መጥቃዕታት ጭውያን ዝምታን ሳዕሪሩ ከም ዘሎ ዝሓበሩ ጸብጸባት መንግስቲ ጸጥታን ውሕስነትን ከረጋግጽ ዝጽውዕ ሰላማዊ ሰልፊ ከም እተኻየደ ይገልጹ ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ኣብ ኣፍጋኒስታን ዓስኪሩ ዝርከብ ተዋጋኢ ሰራዊት ሃገሩ ክሳብ ምዝዛም ዝመጽእ ወርሒ ነሓሰ ጠቕሊሉ ክወፅእ ምዃኑ ኣፍሊጡ ኣብ ኣፍጋኒስታን ዘላቐ ሰላም ክረጋገጽ ዝኽእል ምስ ጉጅለ ጣሊባን ዝካየድ ቀጥታዊ ዝርርብ ምብርባርን ብዲፕሎማስያዊ ጽምዶን ጥራይ ምዃኑ ፕሬዚደንት ባይደን ትማሊ 8 ሐምለ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ሓቢሩ እንተኾነ ግን ኣሜሪካ ኣብ ኣፍጋኒስታን ዘለዋ ዲፕሎማስያዊ ማእከላት ማዕረፎ ነፈርቲ ከተማ ካቡልን ካልእን ኣብ ምሕላው ዝዋፈሩ ብኣማይት ዝቑጸሩ ወታደራት ኣብ ኣፍጋኒስታን ከተስፍር ምዃና ኣፍሊጣ ብምህላዋ ሰራዊታ ጠቕሊሉ ካብ ኣፍጋኒስታን ክወፅእ ከም ዘይኮነ እዮም ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሩ እዚ ድማ ነቲ ጉጅለ ጣሊባን ምስ ኣሜሪካ ናብ ናይ ዘተ ጠረጴዛ ክምለስ ዘሎ ተኽእሎ ጸቢብ ከም ዝገብሮ የረድኡ ዜና ንምፍጻም ኣርእስታት ከዘኻኽረኩም ሼክ ሳልም ኢብራሂም አልሙኽታር ሙፍቲ ኤርትራ ኮይኖም ተመሪጾም ኣብ ዞባ ጋሽ ባርካ ሸፈነ ቀረብ ጽሩይ ስተማይ ኣብ ገጠራ 81 ሚታዊት በፂሑ ሎሚ ብዝተገብረ ምርመራታት 17 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ክረጋገጽ እንከሎ 18 ድማ ተፋንዮም ኣብ ባንግላዴሽ ኣብ ፋብሪካ ብዘጋጠመ ሓደጋ ባርዕ ብውሕዱ 52 ሰባት ሞይቶም መንግስቲ ታይላንድ ለበዳ ኮሮና ቫይረስ ንምግታእ ኣብ ከተማታት ባንኮክን ከባቢያን ሰዓታት እትኦ ተዋዊጁ ኣብ ጋምቢያ ህቦብላ ዝተሓወሶ ዝናብ ሰብኣውን ማታውን ክሳራታት ኣውሪዱ ዝኸበርኩም ተዓዘብቲ ዜና ኣብዚ ፍጸም ብርኩም ሸት